الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أأقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. آمنت بالله وصدق الله العلي العظيم. آیا ستيام، آيا ستيام منهنجا ٻارو، چلت ڀنڀور ۾، پسي پر پنهونءَ جي منهنجا نينهن نيڻ ٺريام، گوندر وسريام، سکن شاخون ڪڍيون. پنهنجو اجڙيل گهر آباد ڪبو، مٺا عرس ۾ عيد ميلاد ڪبو. اي بلبلان غنچه گلزار احمدي صلو علي محمد وآل محمد. درود شريف بآواز بلند. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه تسليما. لائق صد عزت و احترام جناب حافظ سڳورا صاحب نعت خوان ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جا پيارا غلامؤ حضرت مخدوم صاحب جي هن ڏهاڙي تي دعا وٺڻ جي لاء حاضر ٿيڻ وارؤ عزيزو دوستو! سڀ کان اول. ربيع الاول شريف جي پهرين تاريخ جيڪا مديني واري جي آمد جي مهيني جي ربيع الاول جي پهرين تاريخ آ اڄ معنيٰ جشن آمد رسول جي سڀني کي مبارڪ هجي. خير مبارڪ چئو. فقير ميان محرم عبدالهادي ۽ اسان جو ڀاء رجب فقير. مان ته هنن ٽنهي کي هڪ شيء سمجهان ٿو. الله ڪري انهن جي محبت، انهن جو قرف، انهن جو قرب ۽ انهن جي پاڻ ۾. اهڙي محبت هجي جو هميشه هميشه گڏجي هن الله جي ڪامل ولي جي هن ڏهاڙي کي اهڙي طرح سان ملهائين جو الله به راضي ٿئي، الله جو رسول به راضي ٿئي ۽ مخدوم صاحب جي نظر سان انهن جو ته ٻيڙو پار ٿئي پر ايندڙن جو به ٻيڙو پار ٿئي. حقيقت ۾ مون کان اڳ ۾ برادرم محترم ادي ميان رسول بخش رفيعي دامت برڪاتهم العاليه جن اسان کي تاريخي حقائق سامهون رکي ۽ ڏاڍو محظوظ ڪيو. ۽ مون کي خود هدايت ڪيائون ته توهان هر سال هن جاء تي اوهان جو هجڻ ۽ اچڻ ضروري آ لازمي آ. مان ڪڏهن به جواب ڏيڻ وارو ناهيان. هن واري به مون چاچي محرم جي لاء. ادي خالد حسين کي اٺ ڏهه ڏينهن اڳ ۾ فون ڪئي هئي ته توهان انهن کان پڇو جي پروگرام رکن ٿا ته ٺيڪ آ جي نه ته ٻيو پروگرام هڪڙو ٿيندو آ سهائي سومر تي انهن به مون کي فون ڪئي آ ٻڌايائون ته نعت خوان آ هڪڙو حافظ وڪيل احمد غالبن ان کي چيو ويو آ. ليڪن وري به اسان جي غريباڻي هيء حاضري حضرت مخدوم صاحب هڱورو رحمة الله تعالٰي عليه ان جي دربار ۾ اسان جي حاضري ٿيڻي هئي، ٿي وئي ۽ الله تعالٰي توهان سڀني کي هن الله جي ڪامل ولي جي انهي فيوضات برڪات، فيوضات و برڪات مان رب العالمين توهان کي به حصو ڏئي. ادب جي ضرورت آ، محبت جي ضرورت آ، نه ڪير مانيء جو بکيو آ، نه ڪير بکيا بريانيء جو بکيو آ. ضرورت صرف ادب جي آ ۽ ادب سان گڏوگڏ نسبت ڪامل هجي. ۽ رسول الله صلي الله عليه وسلم جي محبت دل جي اندر هجي انشاء الله تعالي ان جو ٻيڙو ئي پار آ. مون اوهان جي اڳيان جيڪا آيت سڳوري پڙهي آ، توهان سان اڄ ميلاد ڪيون ٿا، دنيا اڄ ميلاد ڪري ٿي يا سو سال کان ميلاد ڪري ٿي، پر الله تعاليٰ نبين جي اجتماع کي ڪٺي ڪري انهن جي اڳيان رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر فرمايو آ. ان شاء الله تعاليٰ. ان آيت جو ترجمو به ٿيندو ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جي آمد کان اڳ ۾ جيڪي ڪجهه واقعات آهن اهي به مان توهان جي خدمت ۾ پيش ڪندس. جيتري قدر توهان محبت ڏيکاريندو ايتري قدر مان توهان کي ٻڌائيندس. الله سائين توهان جي اسان جي حاضري قبول فرمائي. بس درود شريف وڏي واڪي بلند آواز سان پڙهو ته مان آيت جو ترجمو ڪيان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. الله تعالي قرآن پاڪ ۾ ارشاد فرمايو، واذ اخذ الله ميثاق النبيين. ڏاڍيان سبحان الله ڪيو. توهان حضور جي آمد تي خوش ٿيندو، من فرح بنا فرحنا به. مديني واري فرمايو، جيڪو اسان جي آمد تي خوش ٿيندو، اسان ان سان خوش آهيون. ڏاڍيان سبحان الله چئو. الله تعالي ارشاد فرمايو، درود محبت سان پڙهو. درود شريف هڪڙو ڀيرو محبت سان پڙهو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. رب فرمايو، ياد ڪر منهنجا پيارا حبيب! جنهن وقت ۾ الله نبين کان پڪو وعدو ٿي ورتو. واذ اخذ الله ميثاق النبيين اهو وعدو ڪهڙو هيو؟ لما آتيتڪم من ڪتاب و حڪمة رب العالمين فرمايو ته وعدو اهو هيو ته اسان نبين کي چيو ته توهان کي حڪمت ڏينداسين نبوت ۽ رسالت سان مان رب توهان کي نوازيندس. اوهان نبي آهيو، رسول آهيو، صاحب حڪمت آهيو، ثم جاءڪم ثم تاخير لاء ايندو آ، آخر ۾، اخير ۾، پڇاڙيء ۾، ثم تنهان پوء. جاءڪم، اچي اوهان وٽ، اچي وڃي اوهان وٽ، رسول، عزت وارو رسول، مان وارو رسول، شان وارو رسول، ثم جاءڪم رسول مصدق لما معڪم، رب فرمائي ٿو اهڙي شان وارو. منهنجو رسول، منهنجو نبي توهان وٽ اچي، جيڪي توهان کي مون رسالتون ڏنيون، نبوت ڏني، ڪتاب ڏنا، تورات ڏنو، انجيل ڏنو. رب فرمائي ٿو، مصدق لما معڪم، انهن جي تصديق ڪندڙ منهنجو محبوب مديني وارو توهان وٽ اچي وڃي. لتؤمنن به ولتنصرنه رب فرمائي ٿو لام به تاڪيد جو نون ثقيلو به تاڪيد جو الله سائين فرمائي ٿو. لتؤمنن به ولتنصرنه رب فرمائي ٿو منهنجو محبوب مديني وارو اوهان مان ڪنهن جي دور ۾ به اچي وڃي ته ضرور بالضرور اوهان پنهنجون منسوخ نبوتون سمجهجو توهان جا قانون توهان جون توهان جا ڪتاب منسوخ سمجهجو منهنجي محبوب ڪريم تي لتؤمنن به ان تي ضرور بالضرور ايمان به آڻجو ولتنصرن ۽ مان رب توهان کي آرڊر ٿو ڪيان ته ان منهنجي محبوب مديني واري شهنشاهه جي دين جي ۽ ان جي پيغام جي مدد به ڪجو. ڏاڍيان سبحان الله ڪيو. لتؤمنن به ولتنصرنه الله تعالي جڏهن اها ڳالهه ڪئي رب فرمايو قال ااقررتم رب فرمايو او نبين جي جماعت! عالم ارواح ۾ رب فرمايو ته ڇا توهان انهي ڳالهه جو اقرار ڪيو ٿا ته توهان نبي تي ايمان به آڻيندو، حضور جي مدد به ڪندو، واخذتم علي ذلڪم اصري قالوا اقررنا رب العالمين کي عرض ڪيائون، منهنجا مولا اسان سڀ اقرار ٿا ڪيون ته اسان جي دور ۾ جيڪڏهن مديني وارو اچي ويو ته اسان نبي تي ايمان به آڻينداسين، حضور جي دين متين جي مدد به ڪنداسين. الله تعالي فرمايو، ٺيڪ آ، نبين اقرار ڪيو. قال فاشهدوا رب فرمايو ته هاڻي مان توهان کي حڪم ٿو فرمايان ته توهان هڪ ٻئي جي مٿان شاهد ٿيو، حضرت آدم حضرت نوح تي شاهدي ڏي، حضرت ادريس حضرت ايوب تي شاهدي ڏي، حضرت ابراهيم حضرت اسماعيل تي شاهدي ڏي، حضرت موسيٰ حضرت عيسيٰ تي شاهدي ڏي. قال فاشهدوا توهان هڪٻئي جي مٿان سڀ شاهد ٿيو وانا معڪم من الشاهدين رب فرمايو مان وري توهان سڀني جي مٿان شاهد آهيان. فمن تولي بعد ذلک فاولئک هم الفاسقون رب فرمائي ٿو، انهي وعدي کان، انهي حقيقت کان جيڪو ڦرندو اهو فاسقن مان هوندو. هاڻي ٿورڙو آيت تي نظر ڪيو، واذ اخذ الله. قرآن ڪريم جي علم مطابق صرف نحو جي علم مطابق جنهن به آيت جي منڍ ۾ اذ هجي اتي اذڪر جو لفظ مخفف آ. معنيٰ رب ٿو فرمائي منهنجا محبوب تون ياد ڪر. ان مان ائين ٿو لڳي. انهيء آيت مان ائين ٿو لڳي ته رب العالمين جڏهن وعدو ٿي ورتو ته الله جو نبي به اتي موجود هيو. ادا جيڪو هن پروگرام ۾ موجود ناهي سڀاڻي پرهين پنجن سالن کان پوء جيڪڏهن ڪو ماڻهو پڇي ته جيڪو حاضر هوندو ان کي چئبو ته تون حاضر هئين، جيڪو غير حاضر هوندو ان کي ائين ڪونه چئبو ته تون حاضر هئين. جيئن الله سائين فرمايو، الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل قرآن ڪريم ڏي نظر ڪيو، نبي پاڪ جي ڄمڻ کان، ولادت کان، 55 ڏينهن اڳ ۾ هاٿيء وارن جو واقعو پيش آيو هو. هاٿيء وارن جو واقعو پيش آيو هيو، مشهور واقعو آ. الله تعاليٰ فرمائي ٿو، الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل منهنجا محبوب ڇا تو ڪو نه ڏٺو ته تنهنجي رب هاٿيء وارن سان ڇا ڪيو؟ ان مان اندازو لڳائجي ٿو ته الله جو نبي، مديني وارو گهوٽ، ان کي ان جي اوليت ثابت آهي. حبيبن ڪريمن جا پيارا غلام، رب فرمائي ٿو، ياد ڪر منهنجا پيارا محبوب جڏهن نبين کان رب پڪو واعدو ٿي ورتو. انهي آيت ۾ اڳتي آهي. ته توهان کي ڪتاب به ڏيندس، حڪمت به ڏيندس، پوء جيڪڏهن اچي وڃي اوهان وٽ منهنجو رسول، الله کي خبر هئي، الله جو علم ازلي ابدي آ، هوا ائين؟ تنهنجو منهنجو علم جيڪو آ، اهو غلط ٿي سگهي ٿو، ائين ٿي سگهي ٿو، پر الله تعاليٰ جو علم ازلي ۽ قديم آ. رب فرمائي ٿو ته منهنجو محبوب توهان وٽ اچي وڃي، معنيٰ معلوم ٿيو ته رب کي خبر هئي ته ڪنهن به نبيء جي دور ۾ حضرت آدم کان وٺي عيسيٰ عليه السلام تائين ڪنهن به نبيء جي دور ۾ منهنجو محبوب ڪونه ايندو، الله کي خبر هئي. تان جو حضرت عيسيٰ ۽ نبي پاڪ جي ولادت جي وچ ۾ 450 سال جو وقفو آ وچ ۾. حبيبن جا پيارا غلام، ڀلا چئجي ته اهو لغو ڪلام آ، لغو ڪلام کان الله جي ذات پاڪ آ. معلوم ٿيو ته الله تعالي لغو ڪلام کان پاڪ آ. رب العالمين مديني واري جو شان ٿو ٻڌائي ته جيڪو مون محبوب توهان کي ڏنو آ نه اهو هيڏي وڏي شان وارو آ. ڀلا هڪڙو مثال توهان کي ڏيان. ته الله سائين فرمايو ته نبيء تي ايمان به آڻجو ان جي دين جي مدد به ڪجو. ابا ٿورڙو توجه ڏجو. بس هي نقطو پيش ڪيان پوء توهان کي وچ وارا واقعات ٻڌايان. هڪڙو ڀيرو درود محبت سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما لتؤمنن به معراج واري رات معراج واري رات الله جو نبي بيت المقدس ۾ آ سڀ نبي قطارن ۾ بيهي انتظار ڪري رهيا آهن. الله جا نبي مديني وارا گهوٽ آيا، الله جو نبي جيئن آيو ته حضرت جبريل چيو ته قدم يا رسول الله، الله جا پيارا رسول اڳيان ٿيء ۽ انبيائن جي جماعت کي نماز پڙهاء. عزيزو دوستو! نبي پاڪ جي پويان حضرت آدم نماز پڙهي، حضرت ابراهيم نماز پڙهي، حضرت يعقوب نماز پڙهي، حضرت موسيٰ پڙهي، حضرت عيسيٰ پڙهي، جميع انبياء و مرسلينن نبي پاڪ جي پويان نماز پڙهي ڪري ثابت ڪري ٻڌايو ته اسان الله جي انهي واعدي تي سچا آهيون، جڏهن اسان ايمان آندو تڏهن ته رسول الله جا جماعتي بنياسين. نماز اسريٰ ۾ ٿا يهي سر ڪه عيان هو معنيٰ اول و آخر ڪه دست بسته هين پيڇي حاضر جو سلطنت پهلي ڪر گئي ٿي. اها ٿي لتؤمنن ولتنصرن نبي سائين جن معراج تان موٽيا ڇهين آسمان تي حضرت موسيٰ عليه السلام سان ملاقات ٿي رب العالمين جي متعلق حضرت موسيٰ نبي پاڪ کان پڇيو يا رسول الله رب توکي ڏاج ڪهڙو ڏنو؟ رب توکي انعام ڪهڙو ڏنو؟ نبي سائين فرمايو ته 50 نمازون ۽ سورة بقره جون آخري آيتون الله تعاليٰ ڏاج ۾ ڏنيون، انعام ۾ ڏنيون. حضرت موسيٰ چيو ته مان کي اهو واعدو ياد آ، مان توسان مدد ٿو ڪريان ته تون ائين ڪر ته تون رب جي دربار ۾ موٽي وڃ، وڃي عرض ڪر، ڇو ته مون پنهنجي قوم سان، منهنجي قوم به تمام وڏي سخت هئي، طاقت واري هئي، ائين سڄا ٻٻر ڪلهن تي کنيو ويندا ها، ايڏي طاقت وارا هيا. پر اهي نماز ڪو نه پڙهي سگهيا، 50 نمازون تنهنجي امت ڪيئن پڙهندي رب ڏي موٽي وڃ. نبي سائين جن گهڻا ڀيرا پوئتي ويا آيا خبر اٿو؟ نو ڀيرا. پنجنا 45 رب العالمين معاف ڪيون باقي پنج بچيون، حضرت موسيٰ چيو ته تنهنجي امت پنج نمازون به ڪانه پڙهندي. باجي 50 نمازون هجن ها ته پوء ته سڄو ڏينهن پاڻ کي ڪونرو هٿ ۾ هجي ها. چيو ته پڙهون هڪ ئي ڪونه ٿا، پنج ئي ڪونه ٿا سو 50 ڪٿي پڙهون ها. حضور جو پيغام اڳتي هلي توهان کي مان ٻڌائيندس ته نبي پاڪ جو پيغام ڇا آهي، حضور دنيا تي ڇو آيا، حضور جن دين کي زنده ڪرڻ آيا، اهي جيڪي دين جا پنج ارڪان آهن انهن جي باري ۾ به عرض ڪندس. معلوم ٿيو ته تنهنجو منهنجو نبي. مديني وارو گهوٽ وڏي شان وارو عزت وارو پر حضور جي امت به عزت واري آ. تون کڻي سمجهين يا نه سمجهين نبي سائين فرمايو طوبيٰ لمن رآني وآمن بي وطوبيٰ سبع مرات لمن لم يرني وآمن بي. الله جي نبيء فرمايو، مديني واري گهوٽ فرمايو ته جنهن مون کي ڏسي، اکين سان ڏسي ڪري، جنهن مون تي ايمان آندو، ان کي هڪڙي مبارڪ آ، جنهن مون تي پر پٺ ايمان آندو، ان مون کي ڏٺو ڪونه. جيئن اسان توهان ڏٺو ته نبي پاڪ ڪونه هيو، پر اسان اڻ ڏٺي نبيء تي ايمان آندو آ. حضور فرمايو، جنهن اڻ ڏٺي ايمان آندو آ، ان کي مان مديني وارو گهوٽ ست ڀيرا مبارڪون ٿو ڏيان. باقي تنهنجي مرضي آ، نه اڳيان نبي نه خدا ڏٺم، نه اڳيان نبي نه خدا ڏٺم، جي ٻڌو اٿم ته حبيب کان، نه اڳيان نبي نه خدا ڏٺم، نه اڳيان. نبي نه خدا ڏٺم، جي ٻڌو اٿم ته حبيب کان. سڀ اڻ ٻڌيون ڳالهيون ٻڌيم، سڀ اڻ ڏٺيون ڳالهيون ٻڌم، جي ٻڌيون اٿم ته حبيب کان. عزيزو دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! هن ڪائنات سڄيء کي جيڪڏهن توهان ڏسندو ته اها رسول الله جي نور مان پيدا ٿيل آ. حبيبن جا پيارا غلام! هاڻي توهان کي ٿورڙو مفصل حضرت ابراهيم عليه السلام کان وٺي ڪري ٻڌايان، ٻڌندا هلو، الله جي نبيء جو شان ٻڌو ۽ پنهنجي دل ٺاريو ۽ رڳو پڪا نه ٿيو، مديني واري سائين جي دين سان مدد ڪيو، نبي پاڪ صلي الله عليه وسلم جي مسجد سان محبت ڪيو، نماز سان محبت ڪيو، قرآن جي تلاوت سان محبت ڪيو. نبي سائين جن هڪڙو ڀيرو صحابه کي فرمايو ته صحابيو اوهان مان ڪير آ جيڪو 1000 آيتون قرآن ڪريم جون هر روز پڙهي؟ اصحابن عرض ڪيو يا رسول الله اسان ۾ اها طاقت ڪانهي. اسان غريب آهيون، ڪاٺيون ميڙيون ٿا، مٺو پاڻي ٻاهران ڀري اچون ٿا، سڄو ڏينهن مزدوريء ۾ گذري ٿو، 1000 آيتون قرآن جون ڪيئن پڙهون؟ نبي سائين فرمايو ته پوء گهٻرايو نه، اوهان سورة تڪاثر، الهاڪم التڪاثر. حتيٰ زرتم المقابر ڪلا سوف تعلمون ثم ڪلا سوف تعلمون اها پوري سورت توهان جيڪڏهن هڪڙو ڀيرو پڙهندو ته الله تعاليٰ توهان کي 1000 آيتن جي پڙهڻ جيترو ثواب ڏئي ڇڏيندو. ڏاڍيان سبحان الله ڪيو. هي نبي جو شان آ، هي مديني واري جي قرآن جو شان آ، عزت آ. حضرت ابراهيم عليه السلام ان جي پيشانيء ۾، ان جي پٺيء ۾ مديني واري جو نور هيو، ان ڪري ان کي باهه نه ساڙيو. وري اهو نور الله تعاليٰ حضرت اسماعيل جي پيشانيء ۾ رکيو، ان کي ڪاتيء نه ڪٺو. ابا سمجهو ٿا؟ عزيزو دوستو، حبيبن جا پيارا غلامو، حضرت ابراهيم عليه السلام کي ٻه پٽ ٿيا، هڪڙو حضرت اسحاق عليه السلام، ٻيو حضرت اسماعيل عليه السلام. حضرت اسماعيل کي هڪڙو پٽ ڄائو، ان جو نالو هو ڪيدار. ٿورڙو توجه ڏيو ته توهان کي منهنجي محبوب ڪريم جي شان جي متعلق ٻه ٽي ڳالهيون ٻڌايان. حبيبن جا پيارا غلام ڪيدار ان جو نالو هيو. حضرت ابراهيم عليه السلام جي پٽ حضرت اسماعيل کي هڪڙو پٽ هو ۽ حضرت اسحاق کي ٻه پٽ هيا. حضرت ابراهيم عليه السلام ٻاهر آيو، اهو ڪيدار سندس پوٽو بيٺو هو، ننڍڙو هو. حضرت ابراهيم عليه السلام ان کي پنهنجي ڪلهن تي کنيو، جيئن ٻار کي پاڻ ڪلهن تي کڻندا آهيون. وري جو ٿورڙو اڳتي آيا ته حضرت اسحاق جا به پٽڙا ننڍڙا اهي به ڏسڻ ۾ آيا. حضرت ابراهيم عليه السلام. حضرت حضرت اسماعيل عليه السلام جي پٽ کي ته ڪلهن تي کنيو پر هنن ٻنهي ٻچڙن کي هڪڙي کي سڄيء هنج ۾ ٻئي کي کٻيء هنج ۾ تان جو حضرت ڪيدار جنهن جي پيشانيء ۾ مديني واري جو نور هيو اهو حضرت ڪيدار اهو ڪلهن تي ويٺل هيو ان جا ٻئي قدم حضرت اسحاق جي ٻنهي پٽن جي مٿن تي پي پيا. سبحان الله سبحان الله نبي پاڪ صلي الله عليه وسلم جي خاندان جي ڪيڏي وڏي عزت آ اڳتي هلي الله جي نبي جي خاندان جون ڪجهه ڳالهيون توهان کي ٻڌائيندو هلان حضرت نزار آ حضرت نزار نبي پاڪ جي ڏاڏنگ ۾ آ ان جي پيشانيء ۾ ٻن اکين جي وچ ۾ نبي پاڪ جو نور ٻرندو هو. سبحان الله ڏاڍيان سبحان الله چئو. نور ٻرندو هيو. انهي نور جي ٻرڻ جي ڪري حضرت نزار جي والد صاحب ڪيترا اٺ قربان ڪيا، ماڻهن کي دعوت ڏني، چيائين ته هي ٿورو آ، پر جي الله تعاليٰ مون کي وڌيڪ ڏئي ها ته آئون وڌيڪ به قرباني ڏيان ها. حبيبن ڪريمن جا پيارا غلام دل جي حضور سان ٻڌندا هلجو، نبي پاڪ صلّي الله عليه وسلّم جي ڏاڏنگ مان انهن جون ايڏيون وڏيون ڳالهيون، ايڏا وڏا واقعات ڪتابن سيرت جي ڪتابن لکيا آهن جو اوهان حيران ٿي ويندو. جڏهن پهران پهران بيت الله شهيد ٿيو هو ته بيت الله جي بنياد مان هڪڙو پٿر لڌو، پٿر، ڇا لڌو؟ پٿر لڌو، تنهنجي شان مٿان ٿيان قربان نبي تنهنجي شان مٿان ٿيان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. ڏاڍيان سبحان الله ڪيو. توکي مبارڪ آ جو ان سهڻي مديني واري گهوٽ جو تون امتي آن. مون کي وچ ۾ جملي معترضي طور. هڪڙو واقعو ذهن ۾ آيو آ، نبي پاڪ صلي الله عليه وسلم جن مديني شريف کان ٻاهر تشريف وٺي ويا. ڪيڏي ويا؟ الله توهان سڀني کي مدينو ڏيکاري. اي مديني جي مير ڏي منهنجي قادر ڪر قسمت. ڏاڍيان سبحان الله ڪيو. اي مديني جي مير ڏي منهنجي قادر ڪر قسمت. قادر ڪر قسمت هادي ڏي همت. مديني جي مير ڏي منهنجي قادر ڪر قسمت. نبي پاڪ صلي الله عليه وسلم جن مديني جي شهر کان ٻاهر ائين نڪري پيا، ٻه ٽي ڪلوميٽر ٻاهر ويا. ڏٺائون ته هڪڙو قافلو آ، انهن قافلي وارن خيما لڳايا آهن، انهن جا اٺ چرن پيا ٿا. الله جي محبوب مديني واري شهنشاهه کي هڪڙو ڳاڙهو اٺ پسند آيو. حضور کي ڳاڙهو اٺ پسند آيو. نبي پاڪ فرمايو ته او قافلي وارو! عربن کي ڳاڙها اٺ پسند هوندا آهن، ڳاڙها اٺ. حبيبن ڪريمن جا پيارا غلام، دل جي حضور سان ٻڌجو، الله جي نبي مديني واري گهوٽ فرمايو، او قافلي وارو! اوهان ڀلا هي اٺ. وڪڻندو؟ عرض ڪيائون، هائو وڪڻنداسين. قيمت طئي ٿي. نبي پاڪ فرمايو ته آئون ٻاهر پئسا کڻي نه آيو آهيان، درهم دينار کڻي نه آيو آهيان، جيڪڏهن توهان کي مون تي اعتبار آ، توهان کي منهنجي مٿان جيڪڏهن ويساهه آ ته توهان کي مان قيمت مديني وڃي واپس توهان ڏي موڪليان ٿو. چيائون ته قبلا! او سهڻي صورت وارا! اسان توهان کي اٺ انهي قيمت ۾ ڏئي ڇڏيو آ، توهان کڻي وڃو، توهان ڪاهي وڃو، پيسا ڀلي موڪلي ڏيو. جيڏي مهل محبوب ڪريم انهي اٺ کي پاڻ سان. گڏ وٺي واپس تي آيا. واپس آيا ته ماڻهن جون نظرون مديني واري گهوٽ ڏي هيون. ڀٽائي فرمائي ٿو، جڏ ناز منجهان نڪري، منهنجو پرين ڪري ٿو پنڌ، ته ڀونء پڻ بسم الله چئي، راهه چمي ٿو رند، اڀيون گهڻي ادب سان، حورون حيرت اند، پو مون کي سائينء جو سوڳنڌ، سڄڻ سڀني آئي سهڻو. الله جي محبوب ڏي انهن جون اکيون هيون، تان جو حضور جن اکين کان غائب ٿيا. قافلي جو جيڪو سردار هيو، انهي چيو ته بابا توهان انهي شخص کي جيڪي اٺ ڏنو، اٺ جي قيمت ته توهان چڪائي، پر توهان جو ڄاڻو سڃاڻو هو؟ چيائون ته ڄاڻو سڃاڻو ڪونه هيو. چيائين ته جي ڄاڻو سڃاڻو توهان جو نه هيو ته توهان ان سان ڪيئن سودو ڪيو، توهان ان کي ڪيئن رکت ڪئي؟ هڪڙي چيو ته جيڏي مهل ڳالهايائين ٿي ته ان جي ڏندن مبارڪن جي وٿين مان نور ٿي نڪتو. ڪن چيو ته ان جو چهرو، ان جي پيشاني نور سان چمڪي پي ٿئي. ڪنهن چيو ته اسان جا حواس باخته ٿي ويا، اسان ان کي اٺ ته ڏئي ڇڏيو. پاڻ دل ۾ سوچيائون ته هاڻي ڇا ڪجي؟ جيڪا سردار قافلي جي گهر واري هئي، اها خيمي ۾ هئي. انهي خيمي کي خيمي جو پردو ٿورو هٽائي چيائين ته او قافلي وارو! مون به. به سڄي اها حقيقت ڏٺي پئي ٿئي، جنهن پياري ماڻهوء جي متعلق توهان ڳالهايو پيا. گهٽ وڌ ڳالهه نه ڪجو. توهان کي پيسا جيڪڏهن انهي نه ڏنا ته انا مضمونة به. پاڻ فرمايائين ته مان ضامن آهيان، مان عورت آهيان، پر مان ضامن آهيان ته جيڪڏهن ان پيسا نه ڏنا ته اهي پيسا مان پنهنجي جيب مان ادا ڪنديس. عزيزو دوستو! مائيء کان پڇيائون ته او اما جيجان، تو ڪيئن ڏٺو؟ چيائين ته مون ان کي پري کان ايندي ڏٺو ته پٿرن سلام تي پڙهيا، وڻن جهڪي، وڻن جهڪي سلام ٿي ڪيا. اهو سهڻي صورت وارو مٺڙو نبي، ان کي خبر نه هئي ته ڪوئي نبي آ، پر وڏي شان وارو آ. ائين ڪچهري پئي ٿي ڪيائون. تان جو مديني واري گهوٽ اتان ئي مديني مان کجور به هيتري هيتري ڏني ۽ پيسا به هڪڙي صحابيء کي ڏنا. چيائين ته انهي قافلي ۾ جنهن اٺ ڏنو آ، ان جو فلاڻو نالو آ، ان کي هي پيسا به ڏئي آ ۽ هيء کجور به ڏئي آ. کجور ڏئي ڪري چئجان ته هيء رسول الله مديني واري گهوٽ اوهان جي ضيافت لاء، اوهان جي مهمانيء جي لاء، مهمان نوازيء جي لاء هيء کجور رسول الله موڪلي آ ۽ هيء پيسا اوهان جي اٺ جي قيمت آ. جيڏي مهل اهو صحابي انهن وٽ پهتو، پڇيائون ته اهو ڪير هو؟ چيائون ته اهو الله جو نبي آخري رسول مديني وارو مٺڙو محمد ڪريم هو. چيائين ته پوء ان سان ملاقات ڪٿي ٿيندي؟ چيائين ته اهي کجيون جيڪي پري کان. نظر اچن ٿيون، انهن کجين ۾ ان سان ملاقات ٿيندي. قافلي وارا رسول الله جي خدمت ۾ آيا، حضور جو ديدار ڪيائون. ديدار ڪري نبي پاڪ تي ايمان آندائون ۽ دنيا آخرت هنن جي سنوارجي وئي. تون ان مٺڙي نبيء جو امتي آن. بيت الله شريف جي. پيڙهه مان هڪڙو پٿر مليو. انهي پٿر جي مٿان ڪجهه لکيل هيو، ابو نعيم تمام وڏو مؤرخ آ، ليکڪ آ، بزرگ آ، ان پنهنجي ڪتاب جي اندر آندو آ ته هڪڙي ماڻهوء پڙهيل لکيل ماڻهوء کي سڏ ڪيائون ته تون اچ، اچي ڪري هي پڙهي ٻڌاء ته هي ڇا لکيل آ. عرب ۾ ان وقت ۾ ڪافي جهالت هئي، تمام گهڻي جهالت هئي. هزارن ۾ ڪو ماڻهو هڪڙو پڙهيل لکيل هوندو، ٻيا سڀ جاهل هوندا، اڻ پڙهيل هوندا. اهو پڙهيل ماڻهو آيو، چيائين ته هن پٿر جي مٿان هي لکيل آ. ٿورڙو توجه ڏيو ته پوء توهان کي ٻڌايان. آ ته ويهي پاڻ ۾ هي، آ ته ويهي پاڻ ۾ اڄ پيار جون ڳالهيون ڪيون، زور سهڻن کان به سهڻي، زور سهڻن کان به سهڻي. سردار جون ڳالهيون ڪيون، آ ته ويهي پاڻ ۾. واهه نوراني هٿن ۾ هار هر حور کي. واهه نوراني هٿن ۾ هار هر حور کي. مرتبو اهڙو مليو آ ڪنهن ٻئي مستور کي. آمنه جي هار ۽ سينگار جون ڳالهيون ڪيون آ ته ويهي پاڻ ۾ اڄ. انهي پڙهيل لکيل چيو. ته هڪڙو منهنجو منتخب ڪيل متوڪل برگزيدو تمام وڏي شان وارو وڏي عزت وارو منهنجو محبوب مديني وارو شهنشاهه. ايندو، جنهن جي ولادت هن مڪي ۾ ٿيندي ۽ جنهن جي هجرت مديني شريف ۾ ٿيندي. ان جي امت، ان مٺڙي نبيء جي امت، الله جو حمد ڪندڙ هوندي، تسبيح ۽ تهليل گهڻي پڙهندي، جڏهن مٿانهينء تي چڙهندا، تڏهن به رب جو حمد ڪندا، جڏهن هيٺ لهندا، تڏهن به رب جو حمد ڪندا، ۽ اهي گوڏ ٻڌندا يا ڪائنچ پائيندا ته اها دن جي مٿان ٻڌندا، انهن جا جيڪي هي عضوا آهن، وضوء وارا عضوا، اهي چوڏهينء جي چنڊ وانگر چمڪندا، تمام وڏي شان وارا هوندا، وڏيء عزت وارا هوندا. نبي پاڪ کان ڪئين صديون اڳ ۾ پٿرن تي به رسول الله جي آمد جا ذڪر ٿين پيا. ڏاڍيان سبحان الله ڪيو. عزيزو دوستو! نبي پاڪ صلي الله عليه وسلم جا پيارا غلامو! حضرت سيدنا عبدالمطلب هڪڙو خواب ڏٺو. پاڻ بيت الله ۾ ستا پيا هيا. بيت الله ۾ حطيم ۾ ستا پيا هيا. خواب ۾ هڪڙو خواب ڏٺائون ننڊ ۾. خواب ڏٺائون، اهو خواب ڏاڍو هولناڪ هيو، جيئن جو خواب ڏٺائون ته خوف کان مٿي اٿيا. هڪڙي ڪاهنه عورت جي خدمت ۾ ويا. مائيء کي چيائين، حضرت عبدالمطلب چيو ته مون هتي بيت الله ۾ هڪڙو خواب ڏٺو آ، خواب جو تعبير ٻڌاء ته خواب جو تعبير ڇا ٿو ٻڌائي؟ مائيء چيو ته خواب ۾ تو ڇا ڏٺو آ؟ چيائين ته خواب ۾ اهو ڏٺو اٿم ته هڪڙو درخت آ، هڪڙو وڻ آ، اهو وڻ پٽو آ، هلندي هلندي ان جون ٽاريون آسمان سان وڃي لڳيون ان، هڪڙيون ٽاريون مغرب ۽ مشرق ۾ لڳيون آهن. حضرت عبدالمطلب نبي پاڪ جي ڏاڏي فرمايو. ته ان درخت ۾ ايڏو نور آ، ايڏو نور آ، جو هي جيڪو سج آ، هن سج جون ست روشنيون گڏجن ته ان کان به اهو نور وڌيڪ روشن آ، اهو وڻ وڌيڪ روشن آ ۽ ڏسان ٿو ته مشرق ۽ مغرب جا سڀ ماڻهو، دنيا جا ماڻهو انهي وڻ کي سجدا پيا ڪن. سبحان الله ڏاڍيان سبحان الله عزيزو دوستو حبيبن جا پيارا غلامو مان توهان کي ٻڌايان حضرت عبدالمطلب خواب ٻڌايو چيائين ته مون ڏٺو آ ته انهي وڻ کي اهو جيڪو وڻ خواب ۾ مون ڏٺو آ قريشن جا ڪيترا افراد آهن انهي وڻ کي چنبڙي ويا آهن. ٻيا وري ڪجهه ماڻهو اهڙا آهن قريشن مان جيڪي انهي وڻ کي ڪٽڻ جي ڪوشش ٿا ڪن. نبي پاڪ صلي الله عليه وسلم سان پيار ڪرڻ وارا حضور جو شان ڏسجا، حضور عليه الصلوة والسلام جو مان ڏسجا ته نبي پاڪ جو شان ڪيڏو وڏو شان آ. حضرت عبدالمطلب فرمايو ته جڏهن انهي وڻ کي ڪٽڻ وارا ماڻهو ظاهر ٿيا ته هڪڙي سهڻي صورت وارو انسان ظاهر ٿيو، جيڪو تمام سهڻو هيو. جيئن مولانا عبدالغفور همايونيء چيو آ ته تنهنجي زلف جي بند ڪمند وڌا، تنهنجي زلف جي بند ڪمند وڌا، او زندان هزارين مان رڳو تنهنجي شاهي دستر خان مٿي تنهنجي شاهي دستر خان مٿي مهمان هزارين مان رڳو تنهنجي زلف جي بند. چيائين ته سهڻي صورت وارو. سهڻي صورت وارو انسان ڏٺم، جيڪو ڪٽيندڙن کي جهلي پيو، انهن کي زجر پيو ڪري، ڇينڀ پيو ڪري. حضرت عبدالمطلب فرمائي ٿو ته مون دل ۾ سوچيو ته شايد اهو جيڪو شخص آ، اهو ابو طالب نه هجي. معنيٰ حضرت علي سائين جو بابو حضرت ابو طالب سائين نه هجي. مان پڇان ٿو ته اهو ڪير آ؟ ٻڌايو وڃي ٿو ته عبدالمطلب جي پشت مان هڪڙو الله جو نبي ايندو جيڪو وڏي شان وارو هوندو. ابو طالب کي چيائين. ابو طالب چيو ته اهو مٺڙو محمد دنيا ۾ اچي ويو آ. دنيا ۾ اچي ويو آ. اهو شان وارو نبي اچي ويو آ. اها جيڪا ڪاهنه عورت هئي، انهي جو چهرو تبديل ٿي ويو. حبيبن ڪريمن جا پيارا غلام! معلوم ٿيو ته مديني واري جي آمد جون ڳالهيون اڳ ۾ ئي ٿينديون پئي ٿي رهيون. نبي پاڪ جو ڏاڏو هيو حضرت هاشم سڳورو. ٻڌو ته نه. ڪير؟ حضرت هاشم سڳورو. اهو ايڏو وڏو سخي هيو. ڪان يتلالأ في جبهته نور محمد صلّي اللّٰه عليه وسلّم ان جي پيشانيء ۾ نبي پاڪ جو نور چمڪندو هيو. مڪي ۾ ڏڪار پيو. حضرت هاشم شام ويو. شام مان ان وٺي آيو، ڪيڪ وٺي آيو. ماڻهن کي مانيون کارايائين، ڪٽيون ڀوري، ٻوڙ جي اندر ثريد ٺاهي ماڻهن کي کارايو ويو. چيائين کائو به کڻي به وڃو. هي نبي پاڪ جي ڏاڏي جون تمام وڏيون برڪتون هيون. ماڻهن تي قرض ٿي ويو. ماڻهو آيا، چيائون ته او هاشم سڳورا! اسان تي قرض ٿي ويو آ غربت جي ڪري. چيائين لسٽ ٺاهي اچو، توهان تي جيترو قرض آ، مان هاشم نبيء جو ڏاڏو آهيان. توهان سڀني کي توهان جا قرضا ادا ڪري ٻڌائيندس. حبيبن ڪريمن جا پيارا غلام، اهو نبي مٺڙو شان وارو هن مهيني جي اندر آيو. هن مهيني جي 12 ربيع الاول جي رات تي آيو. ڪتابن لکيو آ ته جڏهن بي بي آمنه سائڻ ۽ حضرت عبدالله جو نڪاح ٿيو. ته وقد ذبح ذبحا ڪثيرا تمام گهڻا اٺ قربان ڪيا ويا. رسول الله صلي الله عليه وسلم جي امڙ جي مبارڪ پيٽ ڏي رسول الله جو نور آيو. ايڏي وڏي شان وارو مديني وارو گهوٽ. جو ڪتابن لکيو آ ته ان رات تي جيترا به قريشن جا جانور هيا، ففي تلک الليلة نطقت ڪل دابة قريش، جيترا به قريشن جا جانور هيا انهن سڀني ڳالهايو. مبارڪ ڏين هڪ ٻئي کي پکي. ته اجهو جان منهنجائو لالڻ لکي. الله جا نبي دنيا تي آيا، نبي پاڪ جي اچڻ سان ڏک ميٽجي ويا، سک وري آيا، جيڪي واٽون ڊٿل هيون، اهي واٽون آباد ٿي ويون، بيت الله ۾ بت هيا، اهي بت زمين تي ڪري پيا. ڪيترا ماڻهو جيڪي بتن جي پوڄا ڪندا هيا، اهي بتن جي پوڄا ڇڏي انهن رسول الله تي ايمان آندو. عزيزو دوستو، حبيبن جا پيارا غلامو، ان مٺڙي نبيء جو پيغام ڇا هيو؟ پهران نبي سائين جن توحيد جو سبق ڏنو. معنيٰ الله هڪ آ، الله هڪ آ، ڇو ته 360 بتن جا عرب پوڄاري هيا. گهڻن بتن جا؟ 360 بتن جا عرب پوڄاري هيا. مديني واري گهوٽ صلّي الله عليه وسلّم ان انهن بتن کان بيزاري ڏيکاري ۽ ماڻهن کي بتن کان پري ڪيائون. جيڪي ماڻهو بتن جي اڳيان سجدا ڪندا ها، اهي رب ڪريم جي اڳيان سجدا ڪرڻ لڳا. خدا پاڪ جو قسم آ، مديني واري جي اچڻ جي ڪري پهران اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له و اشهد ان محمدا عبده ورسوله جو سبق ڏنائون، پوء جڏهن معراج ٿيو، رب پاڻ وٽ گهرايو. الله سائين ڏاج ۾ مديني واري کي نماز ڏني. ڇا ڏني؟ نماز ڏني. نماز، ٿورڙو توجه ڏيو. نماز محشر جو ميدان ٿيندو ته پهريان پهريان پڇا نماز جي ٿيندي. عزيزو دوستو منهنجا ماما سائين قبلا سائين نالي مٺا سائين فرمائيندا ها. ته ٻي تقرير ڪندو ته ماڻهو سبحان الله پيا چوندا پر جيڪڏهن نماز جي ڳالهه ڪندو ڄڻ ماڻهن کي چيلهه وارو ڏنڊو هنيو آهي. سو ائين نه ڪيو روز محشر ڪجان گداز بود اولين پرسش نماز بود پس مڪن در نماز ها تقصير. تان دران روز باشدت توقير، قيامت جو ڏينهن ٿيندو ساهه ڳرندڙ هوندو، پهران پڇا نماز جي هوندي، تون نمازي بنج ته تنهنجي دنيا ۾ به عزت ٿئي آخرت ۾ به عزت ٿئي. خدا جو قسم آ الله سائين جيڪڏهن محبوب کي دنيا جا سڀ ميوا معراج جي رات اڳيان رکي ها تحفي ۾ ڏئي ها. ته به ٿي ٿي سگهيو. پر رب فرمايو ته اهڙو تحفو مديني واري کي ڏيان، حضور ته انهي تحفي کي استعمال ڪري، صحابي ڪن، تابعين ڪن، اهل بيت ڪن، حضور جا آل ڪن، گهر وارا ڪن، ولي ڪن، بزرگ ڪن، او تان جو گچيري وارا مسلمان، موري وارا مسلمان، او تا قيامت ايندڙ جيڪا رسول الله جي امت آ، انهي ميوي مان سڀ سڀ ماڻهو لبريز ٿين ان ميوي مان ڪجهه کائين. نماز جو ته وڏو شان آ پر وضوء جي متعلق نبي سائين فرمايو قيامت جو ڏينهن ٿيندو ان امتي يدعون يوم القيامت غرا محجلين من آثار الوضوء نبي سائين فرمايو صحابن کي ته قيامت جو ڏينهن ٿيندو مان پنهنجا امتي پري کان سڃاڻندس. اصحابن عرض ڪيو، يا رسول الله اتي پنهنجا پراوا گڏ ٿيندا. پنهنجا پراوا گڏ ٿيندا، اڳيان پويان گڏ ٿيندا، اتي توهان پنهنجي امت ڪيئن سڃاڻندو؟ حضور فرمايو ته جنهن به منهنجي امتيء وضو ڪري نماز پڙهي هوندي، ان جو چهرو، ان جا ٻئي هٿ ٻانهون، ۽ ٻئي پير چوڏهينء جي چنڊ وانگر چمڪندا. هاڻي جي پاڻ وضو ڪنداسين، نماز پڙهنداسين، هنن بزرگن جون توهان ڳالهيون ٻڌيون نه؟ اهي الله جا ولي سڄي رات مصلي تي بيهي ڪري رب العالمين جي عبادت ڪندا ها. اسان جا محبوب و مرشد ڪريم حضرت خواجه مخدوم محمد رفيع الدين خياروي رحمة الله تعالٰي عليه اسان ويندا هئاسين سبحان الله. منهنجو مرشد شاهن شاهه هت ڏس جنهن جي خيارين ۾ درگاهه ته ڏس. ڏاڍيان سبحان الله چئو. او منهنجو مرشد شاهن شاهه ته ڏس جنهن جي خيارين ۾ درگاهه ته ڏس او مهشاد منور شاهه ته ڏس ٻڌ حال بديء ته بيڪاريء جا منهنجا مرشد. گچيري جو هڪڙو الله جو ولي هو، اهو صبح جو هر جو هر روز پرينء ڦٽيء مهل مرشدن کي صدا ڪندو هو ته مون تي ڪري ڪو مرشد ڀلائيء جو ڀيرو. او مون تي ڪر ڪو مرشد ڀلائيء جو ڀيرو، سڄڻ روز ساريان، سڄڻ روز ساريان، صبح جو سويرو. مون تي ڪر ڪو مرشد ڀلائيء جو ڀيرو. او گهڻا ڏينهن گذريا اسان جي اڱڻ تي، اسان جي اڱڻ تي گهڻا ڏينهن گذريا. ڪونهي دور توکان او دلبر گچيرو، مون تي ڪر ڪو مرشد ڀلائيء جو ڀيرو. اسان کي مس مس ڏاڙهي اچي ٿي ته اسان درگاهه تي ويندا هئين. سائين جن ٽيپهريء کان پوء اندر مسجد شريف ۾ محراب ۾ ويٺا هوندا. ذڪر ۾ فڪر ۾ فجر جي نماز کان پوء به سائين جن ويٺا هوندا. بزرگ چون ٿا ته ماڻهن کي خبر ناهي ته رب سجدي واريء جاء تي ڇا ڏيندو آ، جيڪڏهن ماڻهن کي خبر پوي ته اسان جا ماڻهو مصلا چوري ڪري وڃن. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! مديني واري گهوٽ نماز ڏني، وضو ڏنو، اڳتي هلي الله جي نبيء پنهنجي امت غريبن ماڻهن جي رنن زالن جي مسڪينن جي مدد ڪرڻ جي لاء زڪوات جو سسٽم جوڙيو. ڇا جو؟ الامراء وڪلائي والغرباء عيالي نبي پاڪ صلي الله عليه وسلم جا پيارا غلام رب فرمايو ته امير منهنجا وڪيل هن، رنون زالون ۽ غريب مون رب جو عيال آهن. ڪوشش ڪيو پنهنجي حلال مال مان زڪوات مسڪينن ۽ غريبن کي ڏيندا ڪيو. رمضان شريف به رب توهان کي ڏنو، بيت الله جو حج به رب توهان کي ڏنو. آخر ۾ مديني واري گهوٽ جي هڪڙي مهرباني توهان کي ٻڌايان پوء دعا گهرون. ٻڌندو يا ڀڄندو؟ هڪڙو ڀيرو درود محبت سان پڙهو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما وري درود سڀ ڏاڍيان پڙهو. حضرت مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه فرمايو آ ته جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم جن دنيا تان رحلت ڪئي، حضرت ابوبڪر صديق جو دور آ، حضرت ابوبڪر صديق رات جو ٽائيم هيو، هڪڙو لفظ ڏاڍيان ننڊ ۾ چئي رهيا هيا. اهو لفظ ڪهڙو هيو؟ اهو جملو ڪهڙو هيو؟ ما هذا البڪاء، ما هذا البڪاء، هي روئڻ ڇا جو آ، هي روئڻ ڇا جو آ؟ حضرت امير عمر سائين پنهنجي گهر کان نڪري آيا، حضرت ابوبڪر صديق جي دروازي تي دستڪ ڏنائون، آواز ڏنائون. حضرت صديق اڪبر ٻاهر نڪتو آ. حضرت عمر عرض ڪيو، يا امير المؤمنين، او امير المؤمنين ما هذا البڪاء جا لفظ پيا چئو سو ڇو؟ حضرت ابوبڪر صديق فرمايو ته مان رات خواب ڏٺو آ، خواب ۾ مديني واري مٺڙي محمد ڪريم جي انهي محشر جي ميدان کي بيان ڪيل جيڪو الله جي نبيء بيان ڪيو هو، ان مطابق مان ڏسان پيو ته محشر جو ميدان آ ۽ اولهه جي پاسي کان باهه آ، ان باهه ماڻهن کي ڄڀيون هڻي ان محشر جي ميدان ۾ گڏ ڪيو آ. ڏسان پيو ٿو، ڏسان ٿو پيو ته. هڪڙا شخص آهن جيڪي سهڻن صورتن وارا، تمام سهڻي مقام وارا، اهي سڀ هڪڙي پاسي نهارين پيا. حضرت سيدنا ابوبڪر صديق فرمايو ته مون چيو ته او جبريل مان مديني واري جو غلام آهيان، حضور سان منهنجي محبت آ، مديني واري جو غلام آهيان، مهرباني ڪر مون کي ٻڌاء ته مديني وارو ڪٿي آ ته مان حضور جو ديدار ڪيان. اس صورت نون مين جان آکان، جان آکان ڪه جان جهان آکان، سچ پڇدئين ته رب the شان آکان، جس شان تون شانان سڀ بڻيان. چيائين ته مون حضرت جبرئيل کي چيو ته مان صديق آهيان مون کي مديني واري جي سان ملاء. چيائين ته هي ڪير آهن جيڪي ماڻهو بيٺا آهن اهي سڀ هڪڙي پاسي نهارين پيا. چيائين ته هي سڀ نبي آهن مديني واري گهوٽ ڏي نهارين ٿا. حضور عرش عظيم جي هيٺان. عرش عظيم جي هيٺان سر سجدي ۾ رکي رب ڪريم کان پنهنجي امت جي بخشش گهري رهيو آ. نبي پاڪ صلي الله عليه وسلم جي دربار ۾ حضرت سيدنا ابوبڪر صديق آيا، چي فاروق اعظم مان جو ويس ته ڏٺم رسول الله کي سندرو ٻڌو پيو آ. مديني وارا گهوٽ رب جي دربار ۾ عرض ڪري رهيا هيا، روئي رهيا هيا ته منهنجا مولا، منهنجا نيڪ ۽ صالح چونڊي تون کڻ، بدڪار مان محمد جي حوالي ڪر. الله اڪبر. ائين منهنجا محبوب ڪريم روئي رهيا هيا، ڇو ته نبي پاڪ جي چوڻ کان اڳ ۾ رب جي ڪورٽ جو دروازو نه کلندو. نبي پاڪ صلي الله عليه وسلم جن اهي دعائون گهري رهيا هيا. حضرت ابوبڪر صديق عرض ڪيو، منهنجا محبوب! ما هذا البڪاء، هي روئڻ ڇا جو آ، روئڻ ڇا جو آ؟ معنيٰ مديني واري گهوٽ ٻڌايو ته مون کي امت سان پيار آ، رب کي چوان ٿو ته منهنجي امت مان هڪڙو به فرد جهنم ڏي نه وڃي، سڀ مان محمد ڪريم سان گڏ جنت ۾ وڃن. ان مٺڙي نبيء جي شان ۾ هيء محفل رکي وئي آ. حضرت مخدوم هڱورو رحمة الله عليه جنهن کي ڏاڏا سائين پاڻ چئون ٿا، الله سائين انهن ڪاملن ولين جي نظر سان مديني واري جي ذڪر سان رب ڪريم اسان جو ٻيڙو پار فرمائيندو. دنيا سڄي ڌوڙ آ. ڪئين قلندر، ڪئين تونگر، ڪئين سڪندر، ڪئين عالم، ڪئين پير، ڪئين بزرگ جهان ڇڏي ويا. ڪوشش ڪيو پنهنجي رب ڪريم ڏي رجوع ٿيو. آخري دور آ، دجالي دور آ. ماڻهو ويچارا غريب کاڌي پيتي جي حساب سان خورد و نوش جي اشياء ۾ پريشان هن. مان چوان ٿو الله جي ذڪر ڏي رجوع ٿيو، رب ڪريم ڏي رجوع ٿيو، رب مدد ڪندو سڀني جو رب ٻيڙو پار ڪندو. فقير محرم کي مبارڪ ڏيان ٿو، فقير رجب کي، ميان عبدالهاديء کي، انهن جي ڀائرن ڀائٽين کي، هن جماعت کي مان مبارڪ ڏيان ٿو، اوهان الله جي ولي جي ياد ۾ هي پروگرام ڪيو ٿا، محبوب ڪريم جو ميلاد به ڪيو ٿا، خدا ڪندو ته توهان جي ٻچڙن ۾، توهان جي عزتن ۾ رب برڪتون ئي برڪتون ڏيندو. وما علينا الا البلاغ المبين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. هاڻي دعا گهرون. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا الٰهي ڪربلائي درد دل جا دور ڪر محاب مصطفيٰ جي سوال سڀ منظور ڪر جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان. ريء ٿنڀي، ريء ٿوڻيء، ڇپر تون ڇانو. پوء ڪڄاڙو ڪهان معلوم سڀ ڪا توکي. يا اله العالمين هن جماعت سڳوريء جيڪو ڪجهه صلات پڙهي يا قرآن شريف پڙهيو آ، فقيرن جيڪو في سبيل الله خيرات ڪئي آ ان جو ثواب، نبي پاڪ جي تعريف ۽ ثنا جو ثواب، نعت خوانيء جو ثواب، هن واعظ جو ثواب مديني واري جي دربار ۾ پيش ٿا ڪيون قبول فرما. جميع انبياء و مرسلين، چار يار، پنجتن پاڪ. قبول. نبي سائين جي دربار ۾ نبي سائين کان بعد ۾ سڀ نبي سڳورا، اصحابي سڳورا، حضور جي آل، حضور جا اهل بيت، حضور جا گهر وارا، حضور جون نياڻيون، حضور جا چاچا، حضور جا مائٽ تن سڀني جي ارواحن جي روح کي ثواب پهچاء. يا الله علماء متقدمين متاخرين جي ارواحن جي روح کي ثواب پهچاء. حضرت مخدوم هڱورو رحمة الله تعالٰي عليه، ان جا والدين، ان جا مرشد حضرت مخدوم بلال شهيد رحمة الله تعالٰي عليه، ان بزرگ جو اولاد، ان جا مٽ مائٽ، ان سان منسلڪ ان جا مريد، ان جي ڪنهن مقام جي اندر قبي جي آس پاس ۾ جيڪي ماڻهو مدفون آهن، يا الله سڀني جي مغفرت فرما، بخشش فرما. يا الله فقير محرم وارن جا مٽ مائٽ عزيز قريب هن سڄي جماعت جا عزيز قريب سڀني جي مغفرت ۽ بخشش فرما حضرت قبله سائين نالي وٺا سائين رحمت الله عليه سائين جا والدين ڪريمين منهنجا والدين ڪريمين انهن سڀني جي ارواحن جي روح کي ثواب پهچاء يا الله نبي پاڪ جا امتي. جنت المعليٰ ۾، جنت البقيع ۾، ڪربلا ۾، احد ۾، بدر ۾، جيترا به مشرق مغرب ۾ نبي پاڪ جا امتي آهن تن سڀني جي مغفرت فرماء. يا الله اسان جيڪي هت موجود آهيون اسان جي حال جي مٿان رحم فرماء، اسان جا گناهه معاف فرماء، اسان جون غلطيون معاف فرماء. يا الله اوکايون سوکاين ۾ تبديل فرما، يا الله زميني آسماني آفتن کان بچاء، يا الله حڪومت جي غلط فيصلن جي ڪري جيڪي ڳٽ ڳچيء ۾ عوام جي ۾ پيا آهن يا الله انهن کي نيست ۽ نابود فرما، انهن کي ختم فرما، يا الله اهي ڪم ڪراء جنهن ۾ تون ۽ تنهنجو حبيب راضي هجي. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. بابا جماعت کي عرض آ ويهي رهو لنگر فقير کارائيندا.